یا محمد نور مجسم یا حبیبی یا مولائی، تصویر کمال محبت تنویر جمال خدائی، یا محمد نور مجسم یا حبیبی یا مولائی، تصویر کمال محبت تنویر جمال خدائی، یا محمد نور مجسم یا حبیبی یا مولائی، تصویر کمال محبت تنویر جمال خدائی، یا محمد نور مجسم، تیرا فرض بیان ہو کیسے، تیرا فرض بیان ہو کیسے، تیری کون کرے گا بڑائی، مدینے والے کون کرے گا بڑائی، مدینے تیری کون کرے